بنين ويجعل لكم جنات ويجعل لكم أنهارا. آمنت بالله صدق الله العظيم. وعن سيد الجن والبشر صلى الله عليه وسلم: الصيام والقرآن يشفعان للعبد يوم القيامة. يقول الصيام: أي رب منعته الطعام والشهوات بالنهار فشفعني فيه. ويقول القرآن: أي رب منعته النوم بالليل فشفعني فيه. قال: فيشفعان. وقال النبي صلى الله عليه وآله وسلم: إذا دخل رمضان فتحت أبواب الجنة وغلقت أبواب النار وسلسلت الشياطين. صدق الله العظيم وصدق رسوله النبي الأمي الكريم. ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين। محبতের সাথে দরুদ ইব্রাহিম সবাই পাঠ করি। আল্লাহুম্মা সাল্লি আলা মুহাম্মাদ وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد। সবাই পড়ি, ফাঁকা জায়গাগুলো পড়া করে সুন্দর করে আদবের সাথে বসি সবাই। اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ رہے میرے مسکن حوالی کعبہ، بنے میرے مدفن دیار مدینہ، بلغ